رجل قرب ما فديها تو. تزوج امرأة. تزوج انتلو تكا خفون. فدخل بها. إسكا إدامي عروس سين. وجدها برصاء. فوجدها دوبيسي خارك برصاء. تقامني أدي تبرس قبضته أرك. أو مجنونة. مراتته هنرك. أو مجذومة. ومات إتن قبضته هنرك. فلها الصداق. غرغرا يا فسخ في الراغونا. قوتي فلها الصداق مهرين قبضه فرته ديمتي. بمكيسه إياها. واني سجماعي قني سفيدته جچهي مهري هافنتوجا. وهو له على من قبله منها. وهو مهر له نمچي سفود سني أركتا على من غره بها نمي سيداني صدقه فيقبض مرات تومي فيقبض برس قبض وماتان قبض جئ نمي صدقه نخا قده سن الرافدتا إني سيخني إسا ورساني الرافدتا يجب. أخرجه سعيد بن منصور. سعيد المنصوري كما. ومالك. مالك مالك كما. وابن أبي شيبة ورجاله ثقات. رجال حديث خنا عادل. وروى سعيد أيضا. أما سعيد أوديس. عن علي نحوه. علي الرافق دبي خنا معنا. دون اللفظ جاء. وزاد. إذا ماسي. وبها قرن. إذا مولا فهم مالي جماعي شفتيو أركيسي. وزوجها بالخيار. جارسمو مرتنا قبا. فإن مسها. يويسي تكمو يويسي دامي. فلها المهر بما استحل من فرجها. فلها المهر مهري فرتت دمتي. بما استحل وان فيدته بجتشا. وان حلال قرته جچ فغار سینا جے. ومن طريق سعيد بن مسيب أيضا قال. خرا سعيد المسيب نجرا قال سعيد نكجو. قضى عمر. الله عمر عمر مر مرتيس. في العنين. نمجارتي وجقلو تتبخيس مرتيس. أن يؤجل سنة. أمت تقو إساقنين قبموها أبسطو. أمت tokko qanii qabamee fiiti isiin sabbartee teessee amat tokko eeyyi. رجاله ثقات. عادل ammoo warri hadiisa kana qabu. سبحان الله. Kun immoo gaalachuuti qaba.